ایمریٹس کولینری گائیڈ و ورلڈ ایسوسی ایشن آف شیف سوسائٹیز ءِ چیردستی ءَ 29 مئی داں 31 مئی ءَ شارجہ، متحدہ عرب امارات ءِ ایکسپو سینٹر ءَ ایکسپو کولینیئر 2023 ءِ نام ءَ یک میان استمانی شیف کمپٹیشنے برجم دارگ بوتگ کہ ایشی ءِ تہا دنیا ءِ 35 ملکانی شیفاں بہر زرتگ۔ چہ پاکستان ءَ ہم master class hospitality business school Pakistan ءِ شیفاں اے مقابلہ ءِ تہا بہر زرتگ و وڑ وڑیں ورد و وراک جوڑ کتگ و پیش داشتگ۔ چہ پاکستان ءَ master class hospitality business school ءِ دو نودربریں شیفاں اے میان استمانی کمپٹیشن ءِ تہا دو برانز میڈل کٹتگ و وتی نام ءَ کتگ۔ چہ اشاں یکے وش نیوز ءِ سینئر نیوز ایڈیٹر جمال عبدالناصر بلوچ ءِ جنک رابعہ جمال البلوشی انت کہ آئی ءَ چار ڈش جوڑ کتگ و ججانی دیما پیش داشتگ و برانز میڈل کٹتگ و وتی نام ءَ کتگ۔ رابعہ جمال بلوچ ءَ بیسٹ شیف فرام پاکستان ءِ میرٹ سرٹیفکیٹ و دگہ داد ہم دئیگ بوتگ انت۔ وش نیوز، شارجہ، متحدہ عرب امارات۔